کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں تیرگواری ءُ تراکانی ویل پیش اتکگ، دو پولیس کارندہ شہید۔ ہالانی ردا کوئٹہ ءِ جتائیں دمگاں تراک ءُ تیرگواری بوتگ، چرے سبب ءَ دمگ ءَ ترس ءُ بیم ودی بوتگ۔ نصیر آباد ءِ دمگ نوتال ءَ سیکیورٹی فورسز ءَ تخریب کاری ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ ڈی ایس پی شمن علی سولنگی ءِ ردا ریلوے ٹریک ءَ نصب دھماکہ خیز مواد برآمد کنان ءَ ضائع کنگ بوتگ۔ کوئٹہ شہر ءَ یک رندے پدا موبائل انٹرنیٹ سروس بند۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں جاور ہال نگیگ، چریشی ءِ سبب ءَ انٹرنیٹ سروس معطل دارگ بوتگ۔ شہر تربت ءُ کشگور ءَ سلاہ بندیں بازیں مردمانی ارش ءَ ناشرکاری ویل پیش اتکگ اَنت۔ ناشناسیں مردماں سہب ءَ چہ نیو کیمپ ءِ نیمگ ءَ راکٹ لانچرز فائر کتگ۔ تحصیل تمپ ءِ ریٹائرڈ تحصیلدار عابد بلوچ ءِ لوگ ءَ چہ اغوا کنان ءَ کشگ بوتگ۔ کوئٹہ ءَ ملک ءَ چہ ایدگہ دمگاں روکی ٹرین سروس معطل دارگ بوتگ۔ ریلوے واکدارانی ردا کوئٹہ ءَ چہ پشاور روکی جعفر ایکسپریس معطل دارگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ آؤکی جعفر ایکسپریس جیکب آباد ءَ دارگ بوتگ۔ سیکیورٹی کلیئرنس نہ رسگ ءِ سبب ءَ ٹرین دیما شت نہ کنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ یونیورسٹی آف تربت ءِ تر ءُ تاب کتگ، فیکلٹی، انتظامیہ ءُ نودربراں گوں گپ ءُ تران کتگ ءُ آہانی جستانی پسو داتگ۔ D G I S P R ءَ یونیورسٹی ءِ کسانیں مدت ءَ دیمروی ساڑاتگ ءُ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ کمک ءِ سدکی داتگ۔ چیف آف ترکش جنرل اسٹاف ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوں گند ءُ نند بوتگ۔ چیف ترکش جنرل جی ایچ کیو ءَ سر بوتگ، آئی ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی عسکری ءُ دفاعی کمک ءِ گیش کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نواکلی عبدالخالق روڈ ءِ سرا یک لوگے ءَ گیس سلنڈر لیکیج بوتگ۔ چرے سبب ءَ ساہ پر نہ بوگ ءِ سبب ءَ چار مردم بیران۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ آذربائیجان ءِ صدر ءَ ہاسیں گند ءُ نند، گند ءُ نند ءَ دوئیں ملکانی سیادی، سرمایہ کاری ءُ علاقائی صورتحال ءِ سرا تفصیلی ہیال ءُ لیکہ درشان۔ بنو ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یو سی چیئرمین ہوار سے مردم بیران، پولیس ءِ ردا بیسہ خیل ءَ چیئرمین یو سی عامر درانی وتی دوستاں گوں حجرہ ءَ موجود بوتگ کہ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔